مكتتال مدهانيت نلوطي نزبلت اوطيت بزبل تيما ب 29 مسكرم ابسمره ادراش كوسه بسخفته ربعي عمتا وعلى مقصر مدهان تزازيمو ابزي نخلته معلتا سخايده وعلى اب هلو كنتات مكتتال مدهانيت زرغحه مقصر مدهانيت اب سرعه تعنا هاجرنا بهري متنن اسغاتي رقحتاتن غودناوي صعبينات مدهانيت اب تفوستي حمامات تي في اب مدهانيت زكايد تختاتالي غمغامن وصيتون مكتتال مدهانيت اب استفلاليا تكالات هاجرنا فريات ابنتاو غوناو صعبين مدهانيت كمون اب اقداسنت صباده اب تعنا زتكورو مصنعتاو صحفات قريبهم ابتي وعلا تكالات عنا اب تحتين زنطفو مياويان حبريتان متحلاف زحجزوم سرعات كم جبرالهم غوني زازو مدهانيتات مكتتال غوناو صعبينات اب قمت كاتو متحلاف فلطات مقصر مدهانيت ناب مشارختن تفوستن متأتاو مزاخري كارد اب تنقفتي حمامات زبلو اب مصاي كسرحلهم زلو مخانو ترنصيروم اب مينستري تعنا دايركتور ጫንፈር ሀገራው መቆጻር መድኃኒትን መግብን አቶ ኢያሱ ባህት አብዘስማው ማጽውቃድ እተዋዕላ اب معوات مكتال غوناو صعبين مدهانيتن موحاس طعنا تفوستن حغازي حسابا سلسترخبو كمون تمكرتات ناي ملوات بايتا زفطرلون مدرخ منبارو متقاس صحفات نزقربو موياوين موغيسو ابتي ጫንፈር حلافي مكتال غوناوي صعبين مدهانيت اتو ملጌታ رؤسوم نيرينا بزحبو حبريتا 9 ميتاويت كاب موياوين طعنا صبو افلطو مكتال غوناوي صعبين مدهانيت كم زلوم 63 ميتاويت دما غبو حبريتا ام تحلاف كم زنطفو بمغلاص بزي دما ايرترا اب مكتال غوناوي صعبين مدهانيت بتقربو بزحن صفتن حبريتا اب افريقيا اب قداماي درجه كم تسرع حبيرو اب موداتا اب ملا هاجر تزرغيحن اب زلوات كلات عنا زنطفو موياوين حكمنا مس مدهاني زتححزو غداياتن حمامات حبريتا اب متحلف عزوز ابركتو زغبرون مصنعتاو صفات نزقربون شلماتن ورقه مسكرن تقبلهم ሚኒስትሪ ትምህርቲ ኣብ መምህራን ኣብ ዝገብሮ ዘሎ ወፍሪ ኣበርክቶ ኮማዊ ኮሌጅ ትምህርቲ ኣስመራ ቅልል ኣይኮነን እዚ ኮሌጅ እዚ ሎሚ እውን 130 መምህራን ብዲፕሎማ ኣመሪቑሎ ብርሃን ዓንደ መስቀል ንዘዳለዎ ጸብጻብ ኣርሴማ ኣስመሮ ከተቕርበያ ኮማዊ ኮሌጅ ትምህርቲ ኣስመራን ክልተ ዓመታት ብምሕደራን ስነ መምህርናን ከምህሮም ጸንሐ 130 መምህራን ሎሚ 30 መስከረም ብዲፕሎማ ኣመሪቖም ምሩቃት መምህራን 27 በባህሪያው ስነ ፍልጠት 45 በማህበራዊ ስነ ፍልጠት 58 ድማ በመሕደራ አብያተ ትምህርቲዮም ትምህርቶም ዛዚማም ሓላፍናይት ኮሌጅ መምህር ዓለም ገብረ ቃል ኣብ ዘስማዕ መደረ ኮማዊ ኮሌጅ ትምህርቲ ኣስመራ ካብ 2012 ጀሚሩ ብደረጃ ዲፕሎማ ከምህር ምጽንሑ ጠቂሱ በዚ መዳይ እዚ ደረጃ መምህራን ክባብ ምንባልን መስርሕ መምህራን ምስተምሃርን ኣብ ምዕባልን ዝምስገና ኣበርክቶ ይገብር ከም ዘሎ ኣብርዮም ብቑዕ መምህር ከነፍሪ እንተኽኢልና ሃገር ሕብረተሰብ ولق ولدي كقصنيهم ببدرجئو نابز درجة زخنبصح بزح سراح يصبينا له بزي تمهرتي اتعب هاجر سلازيلا عبيت تمهرتي بتحتي يجمر اب تحتي قدمه تمهرتن مبعثان ماكلين درجات ددول سرت انترا انصيفنا مصاينا وحس خونيو اتي لعلي تحتي نتلعلي سلزصلو زتحلفته مكرو كم من تربايتا توسيدو كولج زختلو سرعه تمهرتي يخلص كم زلو زحبر ممر عالم مس انستيتيوت تكنولوجي ارترا بموهاد بفولي عوده تمهرتنا اي ممهر مدبات كم زلون مدلاوات يقبر مهلاون قاليتو اب مينستر تمرتي وانا دايركتور كفل مرمرن ممعال عقم سبنا اتو بيتروس هايله ماريام بوغنو اتمدب اكل نايت عقم ممهران بحفشا اب رحق قطرات توافيرون بمويا ممهرنان محدره ابيات تمرتن كنطفو صنحو ممهران دما بفلاي كب مبان بقعت مسرح ممهرن مستمهرن معواز زكايد صعر مخانو انصيرون تمرتي بتي زغولي زلو عقمي قسمو صنحكم اللهم كاب تقدم زنبركم فلطاتن كلاتن ناب زلعال درجة دهيكم كم زلهم زتراتر يكونن تمهرت بصبو زازيمكم اللهم يحجز ترف سرح نتي استمهاركا اب قبر معالي ولا علامو ابزخت مصخ لهم منغستي مينستر تمهرتي خنزا مسل عدو زخفتلكم كا معاخاتكم كم سبات عامهم كتمعبلو وحد علماء تزعابه علما جن نتم صبيهم زلو بشحات قصورو تمهارو نعاتاتهم بزبالتهم انت كتغلغلوا ثم مهران زلهم ممهر مسرتاوي اب تمهرتي عقم دليبكم اللهم اتزد الله تقداسنتن توفاينتن غيركم تسرحكم نتي منغستي ابز هاجر زغورو زلو تمهرتي عينتو زحيشه زبلص خم زخون ناي مغبار صعري اجامكم كتبركتو مخانكم نامن
ወኪል ተመረቕቲ ድማ ብዝተፈጥረሎም ዕድላት ብግብራውን ክልሰ ሓሳባውን ትምህርቲ እኹል ፍልጠት ከም ዝቐሰሙ ብምሕባር ትምህርቲ ሃገርና ብዓይነት ንምልዋጥ ኣብ ዝካየድ ዘሎ ጻዕሪ ተሮም ክጻወቱ ዘለዎም ድልውነት ኣረጋጊጹ ሙያ መምህርና ይጽንሐለይ ዘይበሃለ ክቡር ሙያ ከም ምዃኑ መጠን ነዚ ዝቐሰምናዮ ፍልጠት ኣብ ግብሪ ብምውዓል ብሉጻት ዜጋታት ዝውንንዋ ብልጽግቲ ሃገር ኣብ ምህናጽ እጃምና ኸነበርክት ቁርባት ምህላውና ነረጋግጽ ኮማው ኮሌጅ ትምህርቲ ኣስመራን ሓምሻይ ግዜ እዩ ብዲፕሎማ ዘመረቕ ዘሎ أهجروا مع التوريزم أسمران زلاغ مع بالتوريزم إرترا بزبل تيما بدرجة هاجر أب كتما أسمرات ذكرى أبتي منستر توريزم وزارة أسكالو منقوريوس منستر تعنا أمينة نور حسين كمون عدم استجبر لهم أجايش ترخ بلوس نسرعات أب زوبا مأكل وانا دايركتور كفل أجل توريزم وزارة ليا جبرا أب سمعته قال تطلع توريزم نمعمل ككايد سنة تعارض قيسا بغندو تطلعت أب قسقاس تطلعت حرشة هنتا مجوعزيا مرة بتاعتن نقدن سلازم مركوس حوارون وهدن سرح كم زحت تجليسا أب كفله هنت أو لمعات زوا مأكل أو هذه بروجكت ورشة كتما أسمرة إنجنير مرهني تخلى مريم دما نا أسمرة نتي ناب ودب تمرتي سنة فلتأتن بهلن ودب حبرات هجرات مالت يونسكو نزقرب سندن أقداسنت من مزجاب أسمرة أب هجراوي مزجاب ورشاتن زملكت مبرها غريبو أب موداتا بمخنيات نايت ألت أب ستأوعة ودر فوتوغراف نستعوتها ثلاثة سلتات جنزب وشلماتن ورقة مسكرين دحر معدالو تساتفتين نستدلو سلام ريت عزيبهم إذا خمدي لنكلو تعلت بدرجة زوبا سمينا وقايا بحري أب كتما بازع بستفلا لنفتات كم تذكرت وكيل إرنا حبيرو إثران شعات المسكرم أهجروا مع التوريزم بدرجة عالم نمبل سلسان شمونتن بدرجة هاجر دما نمبل إثران سلسان جزيئة تذكر زلا أب نؤس زواتات سنعفن من دفران أب مكل خالن مقتأن جبنن بدلاتن كمون أتقاقمات رجازة كوراس تمرت وهيبو عزازي مدبر بوليس نؤس زوات سنعفة تلنت أمناي زودة أب 10 شعات من محضرات كوابي نايت نؤس زوات أب زهبو أستمرو كاب هزبي زركب وانا وحبريتاتات أب مكلع جبناتن جبنياتن عباس توات يقبر سلازلو تريو جبنات إننا كيوكا يمت انتلو نقحات هزبي زيادة كعبي أقداس مخاناس ميرلو أب زحلفة عمت أبتي نؤس زوات سمزجبه جبناتن بدلاتن بمنتر عيناتون عدم فتسامتون بزرزر دحر مقرب دما قبلنياتات كاب عيني حزب سلازي سورو زمدنا حزب بوليسن زياده اختر الزخاخيرو اذا خمديلون كلو حلافي بوليس ترافيك زوا دبوب ميجر هابت قبرو مسنبرتي من محدار كبابي حدش عدي نو زوا من دفراب زقبرو ركب زي قبو اطقما اقار اب صرغان اقبابو زي حلو من قصاص بشكلتان كابتوم بترغام زرأي قلتات حق ترافيك مهانوم ارديو بدرجة زوبا أبز حلف سلسة ورح حق ترافيك زت أحسو شمون تميتن سران شو جسم راحت مكاينن ميتن عسرت حدن تتكمت بشلتان حق وسقمتي كم توصل لهم زجلت ميجر هبته أب سب كبيدن فوكسن قدات أب نبرد دما لعل سلسة ميتن سلسان شو عتنشح نقفا زقمت كسارة زوردة سلسان 4 حدقات التشكر كرتي كم بتخست حبيرو تساتفت بقديوم وننتنا يقل أوتوبسات زخفلو زلو لعل تعريفن كاب عغن العالي مزعنن مقوصار كقبرلو أب كلن من محدارات كوابي قومي زلو كوماوي بوليس كدلدل زبلون كالو تريتوتاتن بمقرب سلام ጸጥታን ከባቢኦም ንምውሓስ ክብርታት ሕብረተሰብ ንምዕቃብን ምስ ፖሊስ ንምትሕባር ድልውነቶም አረጋጊጾም أب نوزبا مايمنا زنطفو سرحتنياتات منغستي مس نبرتي ممحدار كبابي عد نالان أبالات زباو سرايتن بموهاد أب مسمر انداغرغس مايمنا استبالاشو صرغا ጸጊኖም እቲ በአጻድፍ ዘሐልፍ መስመር ኣብ ግዜ ክረማት ብዝወርድ ወሓይዝ በቀጻሊና ተበላሽወን አገልግሎት መጓዓዝያ ጸገማት ክፈጥር ምጽንሑ ዝሓበሩ ተሳፈርቲ ናይቲ ወፈራ ዝሰላሰል ዘሎ ስራሕ ነዚ ንምቅላል ምዃኑ ገሊጾም 41 كيلو متر زنوحاتو ناي حمد صرغيا انداغرغس مايمنه زبزح عدታት نو زبا مايمنه نمعالتاو نطفታት ዝግልገላሉ መስመር እዩ بخال وجن نبرتي انداغرغس بغدلت ጽሬት ዝخصቱ ተመحላለፍቲ ሕማማት بحفشه ሕማም ዓሶ ድማ ብፍላይ ንምክልኻል ዝተወደበ ስሩዕ ከባባዊ ጽሬት የካይዱ ከም ዘሎ ተፈሊጡ حمام عصون مكلخال أبو حموش من محدارات نايتن وزبا أستاد 26 شهر نامسيا كم تعدله وكيل إيران نتبطبات تكالات أنا بمتقاس حبيرو بتماساسالي نبرتي كتما بارنتو ابتكابي مزركبو ابالات حالتات مكلخال بمتحبار اب قندي غورناتاتن تعق نطفتات زكايدلو كفال نايتا كتمان ناي صريت نطفتات اكايدوم زي خبركم تعذبتي زصعب اهغرا زيناي ሚኒስትር ጉዳያት ወፃኢ አሜሪካ ሬክስ ቲለርሰን ኣብ ቻይና ናይ ክልተ መዓልታት ወግዓዊ ምብጻሕ ንምፍጻም ብ29 መስከረም ከተማ ቤጂንግ ኣብ ዝኣተወሉ ምስ ፕሬዚደንት
ሺ ጂንፒንግ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ዋንግ ዩን ተራኺቡ ከም ዘተ ተቃልሑ ሚኒስተር ቴለርሰን ነዚ ምብጻሕ ዝፍጽም ዘሎ ሰሜን ኮርያ ኒኩለሳዊ መደባታ ደው ክትብል እንተ ኮይና ቻይና ኣብ ልዕሊ እታ ሃገር ፊናንሳዊ ጸቕጢ ክትገብር ንምጽዋዕ ምዃኑ ዝግለጽ እገዳን ምፍራህን ፋይዳ ከም ዘይርከቦ እትገልጽ ቻይና ነቲ ጉዳይ ብዲፕሎማስያዊ ኣገባብ ንምፍትሑ ጻዕርታት ክካየድ ክትጽውዕ ምጽናሓ ነዚ በአሜሪካ ዝቀርብ ዘሎ ጻውዒት ተወሳኺ ፊናንሳዊ ጸቕጢ ክትቀበሎ ዘሎ ተኽእሎ ትሑት ምዃኑ እዮም ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝሕብሩ ቻይና ድሮ ነቲ ብባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ኣብ ልዕሊ ሰሜን ኮርያ ዝተበየነ ተወሳኺ እገዳታት ብምሉኡ ከም ዘይትትግብሮ ዝፍለጥ ኮይኑ ኣሜሪካ ነተጽንዖ በይናዊ እገዳታት ግን ኣትሪራ ክትቃወሞ ምጽናሓ ይፍለጥ ሰሜን ኮርያ ተካይዶ ዘላ ምምዕባል ኒኩሌሳዊ ኣጽዋር እንኳ ኣማራጺ ንምሕላው ልኡላውነታ ምዃኑ ብምግላጽ ኣብ ታሕቲ ዝኾነ ኩነት ከም ዘይተቋርጹ እያ ትሕብር ማእከላይ መንግስቲ ኢራቅ ምስ ጎረባብቲ ሃገራት ኢራንን ቱርኪን ብምትሕባር ምስኣተን ዘራኽብ ዶባት ሰሜናዊ ዞባ ኩርዲስታን ክቆጻጸሩ ምዃኑ ኣፍሊጡ ሚኒስትሪ ምክልኻል ኢራቅ ብ30 መስከረም ኣብ ዘውፅኦ መግለጺ ንመላእ ዶባትን ማዕረፎ ነፈርትን ዞባ ኩርዲስታን ኣብ ትሕቲ ምምሕዳር ማእከላይ መንግስቲ ንምእታው ዝወፀ ውጥን ከምቲ ዝተመደቦ ብጽቡቕ ይገስግስ ከም ዘሎ ነጺሩ ማእከላይ መንግስቲ ኢራቅ ነዚ ስጉምቲ እዚ ከም ዝወስድ ዝግለጽ ዘሎ ርእሰ ምምሕዳር ኩርዲስታን ብ25 መስከረም ኣብ ዘካየዶ ረፈረንደም ብልዕሊ 92 ሚእታዊት ነፃ ሃገር ኩርዲስታን ንምስራት ድሕሪ ምድማጽ እዩ ብምስራት ሃገረ ኩርዲስታን ልኡላውነትን መሬታዊ ሓድነትን ኣብ ሓደጋ ከም ዝኣቱ ክገልጻ ዝጸንሓ ቱርኪን ኢራቅን ኣብ ልዕሊ ዞባ ኩርዲስታን ናይ ምኽርዳንን እገዳን ስጉምቲ ከም ዝወስደን ከጥንቅቓ ጸንሐን ድሮውን ኢራን ንሰደድን እትዋትን ውፅኢት ነዳዲ ካብ ዞባ ኩርዲስታን ኣጊዳቱ ከም ዘላ ጸብጻባት የመልክቱ እዚ ብማእከላይ መንግስቲ ኢራቅ ክውሰድ ምዃኑ ዝግለጽ ዘሎ ናይ ምቁጻር ዶባ ስጉምቲ ነቲ ርእሰ ምምሕዳር ብምኽርዳን ንምስራት ሃገረ ኩርዲስታን ንምውጻእ ዝዓለመ ምዃኑ ይግለጽ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኢራንን ኢራቅን ነቲ ብኩርዳውያን ዝተወስደ ስጉምቲ ዘለዎን ተቃውሞ ንምግላጽ ንምውጻኢን ወተሃደራዊ ስጉምቲ ክወስዳ ከም ዝኽእላ መልእኽቲ ንምትሕልላፍ ምዃኑ ዝገልጽ ወተሃደራዊ ልምምድ ኣብ ዶባተን ከካይዳ ምዃነን ኣፍሊጠን ኣለዋ ርእሰ ምምሕዳር ካታሎንያ ናይ እስጳኛ ከካይዶ ወጢኑ ዘሎ ንናጽነት ዝጽውዕ ረፈረንደም ዘይሕጋዊ ምዃኑ ብምግላጽ ክቃወሞ ዝጸንሐ ማእከላይ መንግስቲ እስጳኛ ከም መድመጺ ነቑጣታት ንኽገልግል ብምምሕዳር ናይቲ ዞባ ንዝተወሰነ ኣብያተ ትምህርቲ ናይ ምዕጻው ስጉም ተወሲዱ ፖሊስ እስጳኛ ነቲ ጽባሕ ሓደ ጥቅምቲ ክካየድ ተወጢኑ ዘሎ ረፈረንደም ንምውጻይ 1300 ካብቲ 2315 መድመጺ ነቑጣታት ከም ዝዓጽዎ ብ30 መስከረም ኣፍሊጡ ብዘይካዚ ፖሊስ እስጳኛ ንማእከል ቴሌኮሙኒኬሽን ርእሰ ምምሕዳር ካታሎንያውን ከም እተቆጻጸሮን ምስቲ ረፈረንደም ዝተኣሳሰራ መርበባት ሓበሬታ ክዓጽዋ ከም ዝኣዘዘን ተገሊጹ እንተኾነ ግን ነቲ ረፈረንደም ዝድግፉ ካታሎንያውያን ብ30 መስከረም ኣብ ጎድናታት ከተማ ባርሴሎና ብምውጻእ ንምስራት ሃገረ ካታሎንያ ዘለዎም ደገፍ ዝገልጽን ንስጉምታት ማእከላይ መንግስቲ እስጳኛ ዝቃወምን ሰላማዊ ሰልፍታት ከካይዱ ውዒሎም ኣስታት 7.5 ሚልዮን ህዝቢ ከም ዘለዎ ዝግለጽ ርእሰ ምምሕዳር ካታሎንያ መብዛሕትኡ ቁጠባዊ ኣታዊኡ ብማእከላይ መንግስቲ እስጳኛ ከም ዝውሰድ ብምግላጽ ነፃ ሃገር ንምስራት እዩ ነቲ ረፈረንደም ከካይዱ ወሲኑ ዘሎ ማእከላይ መንግስቲ እስጳኛ ድማ ንሓይሊ ፖሊስ ናይቲ ርእሰ ምምሕዳር ብምፍራስ ብኣሽሓት ዝቑጸሩ ኣባላት ፖሊስ ናብቲ ዞባ ብምውፋር ነቲ ረፈረንደም ንምዕንቃዝ ዝዓለመ ስጉምታት ኣብ ምውሳድ ከም ዝርከብ እዩ ዝግለጽ ምምሕዳር ዋሽንግተን ንቁፅሪ ናይቶም ኣብ ኪዩባ ዝነጥፉ ኣባላት ኤምባሲኡ ብልዕሊ ፍርቂ ከጉድሎ ከም ዝወሰነ ሓቢሩ እቲ ምምሕዳር ኣብ ልዕሊ ዲፕሎማስኛታቱ ጸጥታዊ ስግኣት የንጸላሉ ከም ዘሎ ክገልጽ ድሕሪ ምቕናዩ ነዚ ስጉምቲ እዚ ዝወስድ ዘሎ ይኹን እምበር በቲ ስጉምቲ ዝተቆጠዐ መንግስቲ ኪዩባ ዝኾነ ጸጥታዊ ስግኣት ከም ዘየለ ብምሕባር ውሳኔ ፕሬዚደንት ሮናልድ ትራምፕ መቐጻልታ ናይቲ ዲፕሎማስያዊ ዝምድና ንምብታኽ ከካይዱ ጸንሐ ጎስጓስ ምዃኑ ወቂሱሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣሜሪካ ዜጋታታ ናብ ኪዩባ ከይገሹ መጠንቀቕታ ኣመሓላሊፋ ኣላ እዚ ሓድሽ ስጉምቲ ኣብ እዋን መሪሕነት ባራክ ኦባማ ንዝተመሓየሸ ዝምድና ኣሜሪካን ኪዩባን ኣብ ሓደጋ ዘእቱ ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ የረድኡ መራሒ ካልኣይ ዝዓበየ ዕጡቕ ጉጅለ ኣብ ኮሎምቢያ ማለት ኢኤልኤን ስምምዕ ምቁራጽ ተኽሲ ከተግብር ምዃኑ ብ29 መስከረም ገሊጹ ኒኮላስ ሮድሪገስ ጉጅለኡ ነቲ ኣብ መጀመርያ ናይዚ ወርሒ እዚ ዝተበጽሐ ስምምዕ ካብ ጽባሕ ሰንበት ጀሚሩ ከተግብሮ ትእዛዝ ኣመሓላሊፉሎ ኣብ መንጎ መንግስቲ ኮሎምቢያን እቲ ዕጡቕ ጉጅለን ስምምዕ ምቁራጽ ተኽሲ ክትግበር ድሕሪ 50 ዓመታት ናይ ፈለማ ምዃኑ ዘመልከቱ ጸብጻባት እቲ ስጉምቲ ዝሓሸ ናይ ሰላም ተበግሶ ምዃኑ ኣረዲኦም ፕሬዚደንት ኮሎምቢያ ሁዋን ማኑኤል ሳንቶስ ብወገኑ ትግባር ናይቲ ስምምዕ ንሰላም ባብ ዘርሑ ምዃኑ ብምሕባር ዕጡቓት ንዝወስድዎ ስጉምቲ ሞጊሱ ኣብ መንጎ መንግስትን ዝዓበየ ዕጡቕ ጉጅለ ፋርክን ኣብ ዝሓለፈ ዓመት ዝተበጽሐ ስምምዕ መሰረት መስርሕ ምውራድ ዕጥቂ ኣብ ዝሓለፈ ወርሒ ከም ተዛዘመን ፋርክ ፖለቲካዊ ሰልፊ ከም ዝኾነን ይፍለጥ
ኣብ ካሊፎርኒያ ሕብራት መንግስታት ኣሜሪካ ዝተኸስተ ባዕረ ጫካ ብብርቱዕን ደረቕን ንፋስ ተደፊኡ ሰፊሕ ከባቢታት ብምህማኹ ንዋታውን ኣከባቢያን ዕንወት የውርድ ከም ዘሎ ተገሊጹ እቲ ሓደጋ ባርዕ ህዝቢ ብብዝሒ ናብ ዝቕመጠሉ ከባቢታት ብምግዓዙ ብምጽጉዑ ኣሽሓት ነበርቲ ናብ ውሑስ ከባቢ ክግዕዙ ትእዛዝ ተመሓላሊፉሎ ድሮ ኣስታት 100 ኣባይትን ካልእ ትሕተ ቅርጽን ሓደጋ አንጸላልዎ ከም ዘሎ ዝሓበሩ ሰመን ዝመጥፋእቲ ሓዊ ኣብ ትሕቲ ቁጽጥር ንምውዓሉ ብሄሊኮፕተራትን መካይንን ዝተሰነዩ ብኣማይ ዝቁጸሩ ኣባላት ሃርታት መጥፋእቲ ሓዊ ጻዕርታት የካይዱ ከም ዘሎ ኣረድዮም ኣብ ኣሜሪካ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ብገምጋም ኣስታት 4.2 ሚልዮን ሄክታር ብሓደጋ ባርዕ ከም ዝተሃመኸ ጸብጻባት ይጠቕሱ ኣብዚ ዓመት እዚ ጥራይ ኣስታት 41,000 ዝተፈላለየ መጠን ዘለዎ ሓደጋታት ባርዕ ጫካ ከም ተኸስተን ልዕሊ 6 ሚልዮን ሄክታር ከም ዝተሃመኸን ይግለጽ ኣብ ኣርክቲካዊ ውቅያኖስ ብዝሒ ፕላስቲካዊ ጓሓፍ ንንጽህና ናይቲ ማያዊ ኣካል ኣብ ሓደጋ ኣትዮ ከም ዘሎ ተጣበቕቲ ኣከባቢ ሓቢሮም እቲ ተሪኦ ንምህናጽ ህጹጽ ኣህጉራዊ ስጉምቲ እንተዘይተወሲዱ እቲ ኣብ ውሱን ክፋል ተኸሲቱ ዘሎ ብከላ ናብ ሰፊሕ ከባቢታት ናይቲ ውቅያኖስ ክልሕም ከም ዝኽእል ጠንቂቖም ነቲ ብከላ ንምግታእ ብገለ ወለንታውያን ወገናት እንተዘይኮይኑ ዛጊት ተወስደ ውዱብ ስጉምቲ ከም ዘየለ ዝግለጽ ኣብ ኣርክቲካዊ ውቅያኖስ ጥራይ ዘይኮነ ኣብ ካልእ ማያዊ ኣካላቱን ተሓታትነት ዘይብሉ ብከላ እናገደደ ይመጽእ ከም ዘሎ ጥብጠባት የመልክቱ እዚ ሰብ ዘስዓቦ ተሪኦ ጠንቂ ሞት ናይቶም ኣብ ማያት ዝነብሩ እንስሳታትን ኣትክልትን ይኸውን ከም ዘሎ ዝግለጽ